دائما ان شاء الله. شكرا. شكرا شكرا ايها الحضور الكريم، شكرا على وقوفكم المتواصل والمتجدد. للمرة 35 نجتمع معا ضد المنقلبين، ضد الغزاة والمجرمين. وانا هوني نعرفكم واعين بالقضية وبالمسألة. نحب نتوجه من منفاي من وراء البحار الى الاتحاد العام التونسي للشغل، وانا نقصد هوني النقابات الاساسية والاتحادات الجهوية والهيئات الإدارية الجهوية، ولا أقصد البيروقراطية لزاباراتشيك والمتمعشين من الشغيلة. أنا نوجه لهم تحية لصمودهم ووقوفهم ضد أدوات القمع التي عادت كما عادت حليمة إلى أجرائمها القديمة. أيها الشعب التونسي، كفاك تغاب وكفاك تصاب، إن المصيبة حلت بكم وإن رئيسكم أعلن الحرب على أمريكا، أعلن الحرب على أوروبا، وتكبر وتجبر وقال أنا ربكم الأعلى، وهو صاحب المال والجاه ولديه الكثير الكثير من الثروات التي لا تنضب ومن المخزونات المالية. إنه يعلن الحرب على الغرب وينصف وراء الصيني والروسي. La France perd pied en Afrique. La France tend à disparaître de l'Afrique. Elle est remplacée d'une manière sournoise par un envahisseur sournois qui sont les Chinois et les Russes. Petit à petit, les tricolores, les couleurs de la France disparaissent de l'Afrique. Encore faut-il savoir pourquoi. Why that? لماذا تفقد فرنسا مواقع القدم في أفريقيا؟ لأنها تساند المجرمين والقتلة والسفلة، كما سندوا بورقيبة وابن علي والذين خلفوه. فرنسا لا تقف مع الشعوب، فرنسا تعادي مصالح الشعوب، وهي الآن تعوضها الغزاة الروس المجرمون الروس وعلى رأسهم بوتين القزم. والبعبع الصيني يتحيز الفرص من أجل طرد الغرب من أفريقيا واستبداله بعرشهم. نحن لا نرضى لا بهؤلاء ولا بذلك الذي ينتصب في قرطاج. نحن مع الصداقة بين الشعوب ونحن لا نعادي فرنسا. Oui, le peuple français est un éternel ami de la Tunisie. Oui, nous avons de très très bonnes relations entre peuples. Mais malheureusement, le pouvoir en France a choisi son camp, le camp du fou, le camp du traître, le camp de l'inculte, le camp du malade et de l'ogre qui s'est autoproclamé prêtre de la liberté, liberté des fous, liberté de Poutine, liberté de Xi Jinping, des gens qui resteront à vie présidents, tels que Bourguiba, tels que Bokassa. Je conseille à la France de changer de fusil d'épaule et de se rallier à la cause du peuple tunisien qui est envoyé aujourd'hui par des armées incultes et invisibles, par l'espionnage russe, l'infiltration des médias par les Russes et par les Chinois. Et ça se passe pareil en France. Que l'humanité se rende compte du péril jaune et le péril rouge et noir qui nous revient de Moscou. Oui à l'amitié entre l'Afrique et la France. Oui, nous sommes vos amis et vous êtes nos amis. Mais que le gouvernement, que l'État français révise sa politique et se rallie enfin à la cause des peuples, à la cause des pauvres, pour qu'ils ne viennent plus vous embêter ici. Laissez-les, fixez-les là-bas.
Il faut chasser les dictateurs. Comme ça, il n'y a plus d'immigrés. Il faut chasser les fous qui pillent nos pays. Comme ça, plus personne n'aura besoin de venir travailler en France. Que chacun reste chez soi et qu'on vienne ici en touriste. J'aimerais bien retourner dans mon pays. Je suis exilé, banni depuis plus de 30 ans. Et je remercie tous les Français que j'ai connus. Ils ont été adorables. Ils ont été fraternels. Vive la France! Vive la Tunisie! Vive l'Afrique libre! Vive la Tunisie libre! Et à bas la dictature! À bas la dictature! En Tunisie! À bas la dictature! En Tunisie! À bas la dictature! En Tunisie! Ayyuha al-Hajd al-Karim! Ayyuha al-Hajd al-Azim! من هنا من باريس أرض الحرية والكرامة الإنسانية نعلنها أن ثورتنا الجديدة والحقيقية تمتلئ من باريس وأنها لثورة حتى النصر بالعمال بالفلاحين الفقراء بالمشوعين والمعطلين والمنفيين من داخل بلادهم سنبني دولة جديدة وإن حبل الكذب لقصير ما كل الذين تم إيقافهم لا يلزمونني كلهم كل الذين هم موقوفون الآن لا يلزمونني كلهم ولكن حبل الكذب قصير فإن كانوا هم الذين أغلقوا الحنفيات حنفيات الماء والزيت والمقلي والمكرونة والسميد والبشكوتة والشوكولاتة هم في الحبس وريوا لك كيفاش الأحوال تتعبى بالسلع والتخفيف في الأسعار والمنافسة الحرة والشريفة حبل الكذب قصير ولا تحبط لا يحبطن عزائمكم حد أنتم صامتون منذ ولدتم وولدتم لها من أجل تحقيق النصر المبين لشعب تونس الأبين فلتحيا تونس وليحيا شعبها والسحق والدمار وهذا الكلام يلزمني لما يسمى بجيش تونس المسؤول الأول على هذا الخراب والأخير سلام عليكم وشكرا يسقط يسقط للغلاب يسقط يسقط للغلاب يا حمريتي يا قلاب يا حمريتي يا قلاب يسقط يسقط للغلاب يا حمريتي يا قلاب يا حمريتي يا قلاب يسقط يسقط للغلاب يا حمريتي يا قلاب يسقط يسقط للغلاب يا حمريتي يا قلاب لاتحاد الشغل موعدنا مع اتحاد الشغل وسيقوت معنا ثورة ثورة التحرير الوطنية الحقيقية والسحق والدمار للمنقلبين سواء عسكريين أم أمنيين وأن نصر ثورة حتى النصر وأن كذلك لا ثورة حتى النصر يا باهي يا باهي هذيك الصحة يا جلالة معذبهم عايش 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 عايش